وعلى آله وصحبه ومن والاه وبعد. الحمد لله بنعمته تتم الصالحات والحمد لله رب العالمین. عزیز ساتھیوں، بزرگوں، ماؤں، بہنوں اور خواتین اسلام، یہ موقع لمبی چوڑی تقریر کرنے کا نہیں ہے، اور میں آپ کو یہ بتاتا چلوں، آج کا یہ موقع کوئی افتتاحی موقع نہیں. مطلب یہ کہ کوئی یہاں پر انوگریشن نہیں ہو رہا ہے. گزارش ہے حضرات سے کہ تھوڑا آگے بیٹھیں، نماز ہو گئی ہے، پیچھے لوگ کھڑے ہوئے ہیں، انہیں تھوڑا موقع دیں، تھوڑا آگے آ جائیں، معافی چاہیں گے. تو یہ موقع کوئی انوگریشن کا نہیں ہے. یہاں پر مسجد میں نمازوں کا آغاز ہوا ہے، نمازوں کی شروعات ہوئی ہے. ساتھ جمعے کا خطبہ اور جمعے کے بیانات اور ہفتے واری پروگرامات کا سلسلہ جاری ہوگا انشاءاللہ. باقاعدہ مرکز کا افتتاح انشاءاللہ اس وقت واقع پذیر ہوگا، اس وقت ہوگا جب ہم انشاءاللہ اس پورے پروجیکٹ کو مکمل کر لیں گے. اس وقت میرے دل میں جو حالات، جو کیفیات گزر رہی ہے، میں اسے الفاظ میں بیان نہیں کر سکتا، کیونکہ یہ جگہ جہاں آپ تشریف فرما ہے، یہاں پر ایک کھنڈیر عمارت تھی. 7 سال پہلے یہاں پر مسجد بنانے کے سلسلے میں کوششات کا آغاز ہوا. الحمدللہ 7 سال کے بعد آپ یہ ثمرہ، یہ فروٹ دیکھ رہے ہیں. تمام قسم کی تعریفیں اللہ کے لیے ہیں. اللہ سب سے بڑا ہے، اور ہر فضل، ہر احسان کا قابل اللہ ہے، اس کے علاوہ کوئی اور نہیں. میں اللہ کی بارگاہ میں شکریہ بجا لاتا ہوں. یہ کام اگر اللہ کی عنایت نہ ہو تو یہ کام ہونا ممکن نہیں، نہ اس زمین کی خریدنے میں، نہ اس کے بعد اس کے جڑے ہوئے پیپر کاغذات کی کارروائی میں، نہ اس عمارت کو کھڑی کرنے میں. کیونکہ اس کے پیچھے جو دقتیں، جو مشقتیں، جو مشاکل ہم نے جھیلی ہیں، وہ للہ فی اللہ ہم نے جھیلی ہیں. اور ہم اللہ کی بارگاہ میں شکریہ بجا لاتے ہوئے یہ دعا کرتے ہیں جس کسی نے بھی اس مبارک پروجیکٹ کے پیچھے ذرا سا ہی، ادنا سا ہی حصہ نہیں لیا ہو، اللہ سے ہم دعا کرتے ہیں کہ اللہ سبحانہ وتعالی ان کے تمام مسائل آسان کرے. ان میں سے اگر کوئی بیمار ہے تو اللہ ان کی بیماری کو دور کریں. آمین کہیے. اللہ ان کی بیماریوں کو دور کرے. ان میں سے کوئی نجی معاملات میں پھنسا ہوا ہے، اللہ سے دعا کرتے ہیں کہ اللہ اس کے معاملات کو آسان کرے. جس کسی نے بھی حصہ لیا ہو، اگر کسی نے ادنا سا رائے بھی دیا ہو، تو ہم اس کے حق میں دعا کرتے ہیں کہ اللہ سبحانہ و تعالی اسے اس رائے کے بدلے جنت میں ایک گھر عطا کریں. آمین یا رب العالمین. تو یہ پروجیکٹ، گزارش ہے کہ بعض لوگوں نے اپنی گاڑیاں پتہ نہیں کیسے پارک کر دیا، تو اللہ کے لیے جس کسی نے غلط پارک کیا ہے تو گاڑیوں کو ٹھیک سے پارک کر دیں تاکہ دوسروں کو تکلیف نہ ہو. عزیز ساتھیوں، ہم یہاں پر مسجد بنائے ہیں کسی کو تکلیف دینے کے لیے نہیں. مسجد بنائے ہیں یہاں سے رحمت، امن، چین، سکون کا پیغام دوسروں تک پہنچے. تو ہم دعا کرتے ہیں جس کسی نے بھی اس پروجیکٹ میں حصہ لیا، اللہ سبحانہ و تعالیٰ اس کے تمام مسائل آسان کریں، دنیا اور آخرت میں اسے کامیابی دے. عزیز ساتھیوں، بزرگوں، ماؤں، بہنوں اور خواتین اسلام، یہ جو مرکز ہے جس کا نام مرکز العلوم، جسے مختصر موہی کہتے ہیں، اس کے 30 سے زیادہ ایکٹیویٹیز ہیں. الحمدللہ یہ سارے ایکٹیویٹیز اگر ہونے ہوں تو ہمیں اس پروجیکٹ کو مکمل کرنا ہے. تو آپ سے گزارش ہے کہ جیسے آپ لوگوں نے دیا، میں بعض لوگوں کو جانتا ہوں، میں سمجھتا ہوں کہ انہوں نے کم از کم 25 مرتبہ تو دیا ہوگا. پچھلے 7 سال میں 25 مرتبہ تو دیا ہوگا. بعض لوگوں کا حساب نہیں، اور بعض لوگ گمنام ہیں، اور بعض لوگ اپنا نام بتاتے ہی نہیں. تو الحمدللہ ہماری امت میں وہ زندہ دل لوگ موجود ہیں. کون کہتا ہے کہ ہماری امت مر گئی؟ کون کہتا ہے کہ ہماری امت پسپا ہو گئی؟
بلکہ ہماری امت کو راستے دکھانے والوں کی ضرورت ہے، تو یہ امت ان کے پیچھے چلنے کے لیے ذرا برابر بھی سوچے گی نہیں۔ تو اللہ سبحانہ و تعالیٰ سے دعا کرتے ہیں اس اہم موقع پر کہ اللہ سبحانہ و تعالیٰ ہم تمام کو دین کا داعی بنائے اور دین کا پیغام دوسروں تک پہنچانے کی توفیق بخشے۔ تو یہ پروجیکٹ اگر ہم مکمل طور پر کرنا ہے تو اس کے جو 30 ایکٹیویٹیز ہیں، اس کے لیے جو ضروریات ہیں اسے ہمیں پورا کرنا ہے۔ تو آپ حضرات سے گزارش ہے کہ آپ جیسے دیتے رہیں ویسے دیتے رہیں۔ مجھے کسی نے آ کے، جو کہ سووں کی تعداد میں لوگوں نے ڈونیشن کیا، کسی نے آ کے مجھے نہیں کہا کہ حضرت میں دے دے کے غریب ہو گیا، دے دے کے میرے پورے پیسے چلے گئے، بلکہ میں نے یقیناً یہ جان لیجئے میں نے یہی سنا ہے کہ دینے سے میری انکم میں اضافہ ہو رہا ہے، میری دولت میں اضافہ ہو رہا ہے۔ اور یہاں پر جو پیسے لگ رہے ہیں عزیز ساتھیوں، اس کے اندر بالکل ٹرانسپرنسی ہے، اس کے اندر ادھر ادھر گھمانے کی کوئی بات نہیں۔ جو کوئی بھی تفصیل چاہتا ہے پوری تفصیل ہمارے پاس موجود ہے الحمدللہ۔ تو اللہ سے ہم دعا کرتے ہیں کہ اللہ سبحانہ و تعالیٰ اس پروجیکٹ کو مکمل کرنے کی ہمیں توفیق بخشے۔ اب رمضان کا مہینہ آ رہا ہے تو تراویح ادھر باقاعدہ آج سے 5 وقت کی نماز پڑھائی جائے گی انشاءاللہ۔ یہاں پر نائب امام ہوں گے تبارک عمری صاحب، ان کی امامت ہوگی، 5 وقت کی نماز انشاءاللہ ادھر چلے گی۔ اور رمضان جیسے ہی قائم ہو جائے گا تو تراویح اور تراویح کے بعد کے پروگرامات کا سلسلہ یہاں پر جاری رہے گا۔ آپ حضرات سے گزارش ہے کہ اسی طرح جوق در جوق آئیں، اپنے ساتھ لوگوں کو لائیں۔ اس مرکز کو بنانے کا مقصد کیا ہے؟ مقصد تو صرف یہ ہے کہ لوگوں کے پاس صحیح پیغام پہنچے، لوگوں کو اللہ سبحانہ و تعالیٰ صحیح دین میں ڈالیں اور کتاب و سنت کے مطابق زندگی گزارنے کی انہیں اللہ توفیق دے، یہی مقصد ہے۔ ورنہ یہاں پر مسجد بنا کے متولی بن کے بیٹھنے کا کوئی مقصد نہیں جی ساتھیوں۔ تو اللہ سے ہم دعا کرتے ہیں کہ اللہ سبحانہ و تعالیٰ ہماری محنتوں کو قبول فرمائے۔ اور اس کے بعد انشاءاللہ رمضان کے یہاں پر مکمل ایکٹیویٹیز چلیں گے، تو آپ حضرات سے گزارش ہے کہ اس میں بھی آپ شامل رہیں۔ اور اس کے بعد انشاءاللہ رمضان کے بعد کنسٹرکشن کا کام جاری رہے گا۔ ہمیں 3rd اور 4th فلور دونوں کو مکمل کرنا ہے۔ فی الحال یہ ہے کہ آپ نے دیکھا پارکنگ سلاٹ بن گیا ہے، 1st فلور بن گیا ہے، 2nd فلور بن گیا ہے، 3rd فلور سمجھیے کہ تقریباً 50% کام ہوا ہے، انٹیریئر کام باقی ہے، اور 4th فلور مکمل بننا ہے۔ اور اس کے ساتھ ساتھ لگ بھگ 70 لاکھ ہمیں قرض ہے۔ ہم نے پوری کوشش کی کہ رمضان سے پہلے اس مسجد کو شروع کر دیں تاکہ رمضان میں ہم یہاں پر نماز پڑھیں، کیونکہ لوگوں نے مجھے بہت پوچھا کہ بھائی ہم نے پیسے لگایا، مسجد کب شروع کرنے والے ہیں؟ تو اس لیے ہم نے ایڑی چوٹی کا زور لگایا، لگ بھگ 70 لاکھ ہمیں قرض میں آ گئے۔ انشاءاللہ سے امید ہے کہ انشاءاللہ یہ کام بڑے آسانی سے ہو جائے گا۔ آپ لوگوں کا تعاون شامل حال رہے تو انشاءاللہ یہ کام آسان ہو جائے گا انشاءاللہ۔ تو 3rd فلور اور 4th فلور مکمل کرنا ہے، تب یہ 2 فلور مکمل ہو جائیں گے تو یہاں پر ہم باقاعدہ افتتاح کریں گے، اناگریشن کریں گے، تمام لوگوں کو بلائیں گے، اور اس کے بعد جو بھی کارروائی آگے بڑھانا ہے آگے بڑھائیں گے۔ تو اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ سبحانہ و تعالیٰ ہماری محنتوں کو قبول فرمائے، آپ کی آمد کو قبول فرمائے، آپ کے آنے کو قبول فرمائے۔ 2-3 دن سے صرف لگاتار میں کالز اٹینڈ کر رہا ہوں، لوگ پوچھ رہے ہیں کہ بھائی کیسے آنا ہے، کدھر آنا ہے۔ ماشاءاللہ پبلک کا رسپانس، قوم کا رسپانس ماشاءاللہ زندہ دل رسپانس تھا۔ اگر ہم اسی طریقے سے زندہ دلی کے ساتھ کام کریں گے بڑے بڑے کارنامے انجام دے سکتے ہیں انشاءاللہ۔ یہ کارنامے انجام دینے کے لیے اس مرکز کو بنایا گیا۔ اللہ سے دعا کریے کہ اللہ سبحانہ و تعالی ہمیں کامیابی سے سرفراز کرے۔ یہ ساری باتیں تمل زبان میں اب پروفیسر ڈاکٹر خواجہ محی الدین صاحب آپ کے سامنے پیش کریں گے۔ اللہ سے ہم دعا کرتے ہیں کہ اللہ سبحانہ و تعالی ہماری محنتوں کو قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحابہ اجمعین۔ அவங்க ஷேக் சொன்னது போல் அல்லாஹு தாலா எந்த எண்ணத்தை நாங்கள் எடுத்தோமோ அதை இன்று கபூலாக்கி வைத்திருக்கிறோம்। அல்லாஹுக்கு எல்லா புகழும்। இது முழுக்க முழுக்க அல்லாஹனுடைய உதவி, அவனுடைய கருணை, அவனுடைய இரக்கம், அவனுடைய அந்த பரக்கத், அவனுடைய ரஹ்மத் இன்று இந்த பள்ளியை உருவாக்கியிருக்கு। மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மளால் ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் நாடினான், அதற்கான முயற்சிகளை அல்லாஹ் எங்களிடமிருந்து அதை எடுத்துக்கொண்டான். இன்று இந்த மஸ்ஜித் காயமாயிருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே,
இந்த மஸ்ஜிதில் நாங்கள் பல பணிகளை செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே 35க்கும் அதிகமான பணிகளை நாங்கள் செய்து வந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் இந்த பணிகளை ரொம்ப தீவிரமாகவும் மிக நல்ல முறையிலும் செய்வதற்காக நாங்கள் எங்களுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், ஒரு இந்த முஸ்லீம் உம்மத்தை சரியான வழியில், அதாவது ஈமானுடைய அந்த வழியில் மிகச்சிறந்த இஸ்லாமிய நடைமுறையை வழிமுறையை இந்த மக்கள் மத்தியில் கொண்டு வந்து தூய்மையான முஸ்லீமாக வாழக்கூடிய வகையில் அவர்களை ஆக்கணும் என்கிறது தான் இதனுடைய வேலை. இதோடு பல சில வேலைகளையும் நாங்கள் இங்கே செஞ்சு அல்லாஹ்வுடைய அருளின் மூலமாக நாங்கள் இங்கே பல பணிகளை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த மஸ்ஜிதும் அப்படிப்பட்ட பணிகளை தொடர்ந்து செய்யும், இன்னும் விரிவடையும். இங்கே 5 நேர தொழுகை நடக்கும், ஜும்மா நடக்கும், அதே மாதிரி தராவீஹினுடைய அந்த தொழுகைகள் நடக்கும், பயானுகள் நடக்கும், கான்ஃபரன்சஸ் நடக்கும், செமினார் நடக்கும், ஒர்க் ஷாப் நடக்கும். இப்படி பல பணிகள் இன்ஷா அல்லாஹ் இங்கே தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. ஃபஸ்ட் ஃப்ளோர் இங்கே ஆண்களுக்கு என்று ஒதுக்கி, பெண்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் என்று நாங்கள் ஒதுக்கிட்டோம். பியூர்லி ஃபார் லேடிஸ். அங்கே வேறு யாரும் ஜென்ஸ் யாரும் போக மாட்டாங்க. 3rd ஃப்ளோரும் 4th ஃப்ளோரும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருக்கு. இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் இன்னும் சில பாக்கி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். ஏறக்குறைய ஒரு 70 லட்சம் ரூபாய் அளவுக்கு அல்லாஹ் நிறைய தந்தான். அல்லாஹ் தந்தான், மனிதர்களை தரல, அல்லாஹ் தந்தான். அதை வைத்து நாங்கள் கட்டிட்டோம். இதில் 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் இப்போ கடன் ஆகிருக்கு. இருந்தாலும் அல்லாஹ் தருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. இஹ்லாஸோடு நாங்கள் செய்த இந்த பணிக்கு அல்லாஹிடம் இருந்த கிடைத்த உதவிகளை சொன்னோம்னா இங்கே தாளாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறான். ஆக இந்த பணிகள் சிறந்து மிக நல்ல முறையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நாங்கள் பணியாற்றிட அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்த அவனுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக இந்த உரையை முடிக்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.